في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا. ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله جل وعلا، وخير الهدي هدي نبينا محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وبعد، من دوست وزيزا من درست جي بيسر الله سبحانه وتعالى شكرا قرا كما مارو شمار توفيق داتكي اي مباركي جا گيا اللهم ستا اجتماعي كتما الله وست سبحانه وتعالى مرچگی موضوع من دوستا کہ ما یہ لوٹا ابر بکنا ایک سکی ضروری ہیں ایک سکی مهم موضوع ہے کہ سرحال گشنتی اے موضوع من دوستا کہ ما اختیار کتا مرچی آئیے بارا ابر بکنا النفاق نفاق منافقی منافقی چیئے او کیا منافق گشک بیتے چیئے منی دوستا منافقی چونے دو قسم یکی گشنتے النفاق العملی یکی گشنتے النفاق الاعتقادی یکی اولی نفاق کے ایا گشک بی ماگا بلوچی ابو گشی اکسان کی نفاقی کو جامی ہمی کدی کدی مردم نبی صلی اللہ علیہ وسلم صفات گوشتگا ای منافقانی ہمی کی عملیہ ہمی کارانی کے توکا کیا تی مردم عمل توکا کے احتقاد توکا نہیں مردم عمل توکا کے بشانتی النفاق العملی بزا مردم ای عملان توکا کے مزا اذا وعد اخلف اگر وعدا کن وعدا خلافہ کن ای منافقان صفاتی و اذا حدث کذب اگر عبر کن دروگی بندی ای منافقان صفاتا وإذا أؤتمن خان أكتو أمانة دا أمانة خيانتك إي منافقان صفاتا من دوستا إشيا من اللوتيا بركني إشيا مرشي يكر ركني إشيا چدگي سكي مسترين مزنيني ها أما هي ملوتي بزاني أيها غشنتي النفاق الاعتقادي إذا دلتوك منافقي ظاهر منافق ني دلتوك منافقي منافق من دوستا إشيا اعتقادي غشنتي أي عقيدة توك نفاق اکھائی منی دوستا منافق منافق ہما ہی کہ وہ تی ظاہری اسلام ظاہری کنتی بلے دلے توکو تی اسلام نہ لوٹی مامشیہ لوٹی مرچی بزانے اکھائی چوشی مردم ہستے ہیں گا اننا اشان صفات چیا چی ڈولا مشیہ بزانے چی ڈولا مشیہ وطر بچا رہی ہیں مردمان چی اشانی خطورت چیا میں مسلمان نسرا ای چیز مرچی منی دوستا وبر بکنی چیا ما آخری ای وقتا گند گیا کہ میں بلوچانی توکا ای چیز باز بائی گئی میں بلوچانی توکا ای چیز باز بائی گئی ما لوٹا ای چیز شما درو ما بلوچ بزانی کہ شان حقیقت چیا ای ظاہری اسلام ہے مسلمان گشنتے ما مسلمان ما مسلمانی چوک کے بلکہ ہنچے ہستے مسیتا ہوں تو گندے ہی ہے بلکہ ہنچے ہستے آیات ہوں تی دیمہ تلاوت کنتے مرچی منی دوستا ملوٹے اس چیزیں بزانے چیا منافق بس نبی صلی اللہ علیہ وسلم دورہ بیتا ختم بیتا خلاص بیتا اگر دنگا ہستا میں توکا
منی دوستا چی ڈولا منافقی درت کا چی ڈولا منافق ات کگا نبی صلی اللہ علیہ وسلم وحدی کے اللہ سبحانہ و تعالی پیغمبری ایدان چونکہ شما زانے مکہ یا نشتگا مکہ مکرمہ نشتگا نبی صلی اللہ علیہ وسلم اللہ سبحانہ و تعالی یا پیغمبری دا ورنہ نبی صلی اللہ علیہ وسلم تی قوم دعوت داتا قریش عرب قریش عربانی سردار تا مکہ نندوک تا و کافر تا مشرک تا ورنہ نبی صلی اللہ علیہ وسلم ای دعوت داتا مکہ تو کا مردم دو قسمہ بیتا یا کہ اکافرہ پورا ظاہری اس نے مکافر یا من دینہ قبول نہ کنا وہ ہمیں گیشتر مردوں ہمیں ڈولے تھا کہ نبی صلی اللہ علیہ وسلم دعوت قبول نہ کتے قریش کافرہ اور دومی قسم آیا کہ مسلمانی قبول کو کہ نبی صلی اللہ علیہ وسلم پیغمبری قبول کو مسلمان بیتا گوڑا اب پکائی مسلمان تھا آیا نے ایمان ہنچو مضبوط تک وہاں نہیں ڈولا آئے ہچ نصر انتا چیا آ دین اسلام پترتا پا یقین پا عقیدہ زانت کے دین ہمیشہ پیغمبر واقعی اللہ سبحانہ و تعالی دیم داتا گوڑا مردوں منی دوستا مکہ تو کا چوئی قسم تھا چنچو دو یک کی کافران ظاہری کافر ڈنا او تو کا ڈنا بزا او دل تو کا یا کہ پکائی مسلمان تھا دیکھے صحیح قسم نیستا نبی صلی اللہ علیہ وسلم امنی دوستا سیزدہ سالہ مکہ تو کا دعوت دہ دا کہ سیزدمی سالہ رند اللہ سبحانہ و تعالی امر دا کہ حجرت بکا برو کجا کجا برو مدینہ یا دھرت نبی صلی اللہ علیہ وسلم حجرت کتی چا مکہ یا چو مدینہ یا مدینہ مسلمان گیشتر تا مدینہ منی دوستا دو قبیلہ ہستا مزنی عربانی قبیلہ دو یکی الاوس یکی الخزرج ای دوی مزنی قبیلہ تا مدینہ تو کا اشان گیشترا نبی صلی اللہ علیہ وسلم دعوت قبول کو مجھتے مکہ مردم تر نظیران تے تیگو منوشتا تو بیا میں کر رہا میں ملکا بیا ما تی دین قبول کتا ما تی پیغمبری قبول کتا گوڑا ہمشے نبی صلی اللہ علیہ وسلم وحدی کے ہجرہ کنتے روتے مدینہ دومی سالہ منی دوستا ہجرہ مطلب ہمشی ملکا چی درہ دیگے ملکی شو کافران ملکا درہ مسلمان ملکا روگ نبی صلی اللہ علیہ وسلم دومی سالہ کافران گو یک جنگی بھی درستان چی مسترین جنگ ای نام الفرقان اللہ ای جنگ نام کو الفرقان او جنگ منی دوستا غزوت بدری غزوت بدر اولی جنگ نبی صلی اللہ علیہ وسلم مسلمانانی گو کافران بیتے منی دوستا ادا کافر مسلمانانی تعداد کم سیسد و چاردہ مردم با تقریبا مسلمان نبی صلی اللہ علیہ وسلم گو صحابہ او کافر ہزار مردم بنتے من الوٹے شیئے بازیں تفصیلا ذکر بکنا گوڑا اللہ سبحانہ و تعالی منی دوستا ادا کافران شکست دا اور نبی صلی اللہ علیہ وسلم کو صحابہ فتح دنتے ہمیں وسط اللہ سبحانہ و تعالی ای جنگ نام کو الفرقان فرقان بزن اللہ سبحانہ و تعالی باطل بھی ظاہر کو حق بھی ظاہر کو درستانی وسط ظاہر بھی کہ کئی حق کے سرائیں کئی باطل سرائیں ہمیں وسط الفرقان اسی نام بھی جنگے غزوت بدریں دو مثالہ بیتا ہجرائے منی دوستا لہتی مردم مدینہ توکا دنگا کافر تا اسلام قبول نہ کتے گیتے مدینہ یا دنگا کافر تا آ انتظار آئیتا کہ ای کدی بھی شکست ورا وحدی کے نبی صلی اللہ علیہ وسلم صحابین کو درت کا بدر جنگا ای انتظار آئیتا ہمیشہ کہ اسلام دنگا قبول نہ کتے مجھتے نبی صلی اللہ علیہ وسلم صحابین کو شکست ورا بھلے وحدی کے ایشان دی کہ اللہ سبحانہ و تعالی نبیہ گو صحابیاں فتح دا کامیاب بیتا و کافران شکست ہوا ایشان ذات کہ ای دین کامیاب بیتے ای دین اللہ کامیاب کنگے ای کامیابی دین ای کامیاب بی گوڑا نی چھے کتے اسلام داخل بیتا گو تی زبانا بلے دلتو کا آئینی کفر ہستا
دلت هو كعيني كفر هستا اسلام داخل بتن چیا ترسا کہ دین اسلام کامیابی دین نشین ظاہر بے گئیں اللہ مسترین کافران کے قریش تا اللہ شکست داتا گڑا مارا دین اسلام پوتری گئی پا زبان دلتو کا انہ ہمیش تیمبا منی دوستا منافق درد کا ہمیشہ منافق گشک بیتے کہ آظاہری اسلام ظاہری کنا ما مسلمانیں ہاو مارا دین قبول لیں مارا محمد پیغمبری قبول لیں بلے آدلتو کا دین دشمنہ اشان چی درستان چی مستری منی دوستان منافق کے مدینہ توکیا ای نام عبداللہ ابن ابی ابن سلول عبداللہ ابن ابی ابن سلول منی دوستان چا قبیلہ خزرجا قبیلہ خزرجا چی عبداللہ ابن ابی ابن سلول نبی صلی اللہ علیہ وسلم آئے گا چی پیسر در آئے گا مکہ پیسر مدینہ آئے گا ادوئے قبیلہ چونے دشمن بیتگا مدام جھانگی بیتگا اوس و خزرج بلے ای ٹیمبا وط موتا اتفاق بیتا تعاون بیتا گشتے ای جنگا ما حلا سکنی بیائے ما شما دوئے قبیلہ یک سربرائی یک سرداری وطیست اختیار کنی آئی چیرا دست چیرا بی ما ای دنگا کدی منی دوستا اسلام پیسر آیا اختیار کتگا کھئے اختیار کتگا تے ہمی منافقان مستر عبداللہ ابن ابی ابن سلول آ کول بلوچان گا آ تیاری کھن گئی تھا ائی پاگے بھی ہمیش کا پاگا مسرائی بھی دے کہ ای دوئے قبیلہ ہیں مسترے لیکن وحدی کے نبی صلی اللہ علیہ وسلم اتک دین اسلام ای دوئے قبیلہ داخل بیتا گڑا یلو کتے عبداللہ بن ابی بن سلول گڑا ہمی وستا منی دوستا وطی دل توکا یک نبی صلی اللہ علیہ وسلم وستا دشمنی ایرکو یک کینگی ایرکو چیا گوشتے مان لوٹتا سردار بے مائی دوئے قبیلہ یعنی محمد اتکا منی سرداری بورتا گوڑا منی دوستا اے سردارانی مستر بیتے ہیں عبداللہ ابن ابی ابن سلول درستے منافقانی مستر بی درستان چی مستر منافق ہمیں بیتے ہیں جہاد درتکا نبی صلی اللہ علیہ وسلم گما جہادی کتا نماز اتکا ہوں نمازی کتا نبی صلی اللہ علیہ وسلم گما بلے ہمیں چاہیے کوشش بیتا کہ چی ڈولا نبی صلی اللہ علیہ وسلم صحابہ میں شکست بورنتے منی دوستا منافقانی ہن چونکہ ما گوشے کہ عربیہ خطر خطرناک ترا میں سرا چا کافران چی منافق چا کافران چی میں دین و اسلام سرا او مسلمان سرا خطرناک ترا چا کافران چی حقیقی کافران چیا حقیقی کافر ظاہر ہی گوشتے میں کافر ہی ہیں مزانی میں دشمنی موتر سنبھالے یہ چی بلے آ کے منافق ان میں توکا ہیں میں ہم زبان آوتی اسلام ظاہری کننتے اور زانتے کہ میں کمزوری کو جائیں چیڈولا زانتے میں شکست دات کنی کافری چیزیں زانتے نہ کنا ہمیں وسط منی دوست کافرانی منافقانی خطر میں سرج مستری چا کافران چی ہمیں وسط منی دوستا سورت البقرہ مثال سورت البقرہ اللہ سبحانہ و تعالی اولی پنچی آیات مؤمنان صفات ذکر کتا پدا دو آیات کافران صفات ذکر کتا پدا یازدہ آیا منافقان ذکر کو چیا اشیا زانک بھی کہ منافق یا مزر خطرین چیزی میں سرا یازدہ آیات کافران چنچو دو آیت اور پورے منی دوستا سورت اللہ سبحانہ و تعالی نازل کو منافقان بارہ سورت المنافقون پورے صورت ہی کہ منافقانی صفات چیا ہمیں ڈولا منی دوستا سورت براعیہ سورت التوبہ سورت التوبہ نبی صلی اللہ علیہ وسلم آخری زندگی اللہ نازل کو او بعضی آیات منافقانی براعیہ اللہ نازل کو کہ منافقانی صفات چیا آخری زندگی نبی صلی اللہ علیہ وسلم تاکہ ما بچارا تاکہ ما بسن بالی متارا تاکہ ما بزانی منافقان ہمیں وسط منی دوستا او سورت التوبہ عربی وش الفاضحه الفاضحه بزا پاش کنوک بزا ای سورت اللہ ای سورت نازل بیا گو منافق پاش کتا پورا منافقان صفات ظاہر کتا ہمیں چکا نامی نگتا بلے صفات پورا ظاہر کتا تاکہ ما بزان نے منی دوستا بیائی مرچی ایمان شروعاتا کموش مستا ذکر کو تاکہ ما حقیقت بزانی چیڈولا منافقیت کا
او منافق قيا وشك بيتي بشار من دوسا اي عبد الله بن ابي بن سلول الله قران شي نام ذكرناكو شي وسط من دوسا الله قران شان نام ذكرناكو صفات ذكر کو تمستا چي تا کہ ہر زمانگی کھیتے شما بیچارے کئی تو کا صفات ہستا منافقی اگر ان تا کہ بزانش مدرستا تاکہ مسلمان بزانتی میں دشمن کہیں منافق کہیں پورا اللہ سبحانہ و تعالی صفات ظاہر کتگا اولی چیز منی دوستا اگا ما لوٹے منافقان بزانی بھی قرآن آیاتا وانی قرآن پورا منچو ظاہر کتگا میں استا نام گرک بچتا کل بلو چانی گا تاکہ پورا پاش کتگا اولی صفات منی دوستا منافقانی اللہ سبحانہ و تعالی سورة النساء فرمائنیتے ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به ويريد الشيطان أن يضلهم ضلالا بعيدا الله فرمانيك مخاطبة كان نبي صلى الله عليه وسلم أي آيات حسنة سورة النساء الله فرماني قشتت شيء تو نهيت تغا كي خطاب كان نجي محمد صلى الله عليه وسلم قشتت شيء نهيت تغا همي مردم كي دعوة كان انت إيمانه بچا شيء گوشتے دعویٰ کنا ایمان ہے گوشتے ما مؤمنی گوشتے مؤمنی ما یا محمد مارا ایمانی تی سرا ہمی کی تی سرا تی کرا نازل کنک بیتا تی ایک کتاب کی تی سرا نازل کنک بیتا بزا قرآن ایش یا مارا ایمانی یا رسول اللہ شی سرا و ہمی کتاب کی طرح چی پیسر نازل بیتا گا مثلا تورات نبی موسی سرا نازل بیتا انجیل نبی عیسی سرا نازل بیتا گوشتے مارا ایمان شان سرا یا رسول اللہ اللہ گوشگین چی گوشگین اللہ گوشتے بیچارے شان کے دعوا کنا گوشنتے ما ایمان آرتا بلے چی گوشی اللہ یریدون ان یتحاکموا الی الطاغوت اللہ گوشتے لوٹا وتی فیصلے ام بزیرن تے چکیا چ طاغوت طاغوت منی دوستا کیا گوشگ بی طاغوت ہر حکم کی کتاب و سنت چی دری ای طاغوت گوشگ بی ا شیطان راہی طاغوت کہیں طاغوت معنی چیئے حدا چی زیادہ گوستا طاغوت انا لما طغى الماء اللہ فرمائنی آپ وحدی تو گلاس آپ ماکنے آخری نہیں رچا نا زیادہ بھی زیادہ ہی بزن طاغوت ہما ہی ہر چی بنی دوستان کے وطی فیصلیاں وطی حکمہ لوٹیتے چا بغیر قرآن و بغیر سنتا آئی بزن چیئے طاغوت راہ اختیار کتا شیطان راہ اختیار کتا اللہ گوشتے بچارشاں گوشتے دعویٰ کن گیا اسلامی ہے دعویٰ کن گیا کہ مؤمنہ قرآن سر ایمان آرتا بلے لوٹن تے وتی فیصلہ بزیرن تے چا شیطان راہا اللہ فرمائنی وقد امروا ان یکفروا به اللہ گوشتے ما شا امر داتا کہ ای راہن سر کفر بکنے ابدگے حکم کے ہستن شان سر کفر بکنے کجام حکمہ بمننے قرآن حکمہ سنت حکمہ شیطان راہا مروے بغیر دین اسلام حکم ممننے ای گشتن بلے ای دعویٰ کن گیا دین اسلام ہے بلے حکمان لوٹن تے بغیر دین اسلام ہے گڑا ای کہیں منی دوستا ای منافقا اللہ فرمانی ویورید شیطان ان یضلہم ضلالا بعیدا اللہ گشتے شیطان لوٹی شان دیر گمراہی بکان گمراہ بکان تے شیطان لوٹی شان ہمیں وستو تی راہی برتگا پدا منی دوستا اللہ ہمیں آیتاں فرمانی دیگے آیتی سورة النساء ہمیں آیتاں چران وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنكَ صُدُودًا اللہ گوشتے شما گوشتے شہر میں ایمان آرتا نا تو مسلمان یہ مسلمان چوکے شہادت ان لا الہ الا اللہ کارے محمد رسول اللہ شہر بیا بیا قرآن نیم گا چاری قرآن چی حکم دا چی فیصلہ کنتے بیا نبی صلی اللہ علیہ وسلم سنت نیم گا شما گوشتے میں ایمان آرتا گوشتے رأیت المنافقین یصدون عنک صدودا گوشتے گوڑا ہوتی دیما تاب دیا منافق گوڑا ہوتی منافق ہوتی دیما تاب دیا انتی اللہ آیات حکمہ و نبی صلی اللہ علیہ وسلم حکمہ نمنا اے منی دوستا اہل صفات منافقان و مسترین صفات گوشتے ما دین اسلام حکمتیا نلوٹیں مسلمان ما ہو ما اسلام آرتا دین اسلام حکم بل منا لوٹے ہاں اللہ چی وش گئے بارے گشتے یہ مؤمن نہ پدا ہمیں آیتا دگے اللہ سبحانہ و تعالی سورۃ النساء فرمائنی فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما الله قسم ورگیں گشتم قسم می تی پروردگار محمد صلی اللہ علیہ وسلم گشتے مؤمن نہ بنتے
داکه هما وحده اگه آینه تو که یک جګړی بی بی آینه تو که یک مسئله بی بی آینه تو که یک جنگی بی بی ګړه ثروتی فیصله به برنته تهی فیصله قبول بکننته محمد بزن نبی صلی الله علیه وسلم فیصله ای زندگی ای وفات چی رند ای سنت فیصله قبول بکنا قران فیصله قبول بکنا الله گوشته اگه تهی فیصله قبول بکنا ګړه مؤمنه بغیر تهی فیصله قبول کنه مؤمن نه الله قسم ورګای گوشت ثم لا يجدوا في انفسهم حرج گوشت اگا تو پیسلا بکنے ا دل تو کا بمنن تی چیزا پگرانی چیزا قبول مکنا ويسلموا تسليما فخوشي سرتي پیسلا گوشت قبول بکنا گڑا ہمیشہ مؤمن گوشا کی بھی منے دوستا شما دانائی مردوں میں من خلا ای آیتا و چیزا من شما دیما بیان کن گیا شما بازینا نی ذہنا ہنی باز مردم تر رگائیں راستے گئے نا حقیقت وجہ نا چرے من دوستا گوڑا اولی چیز ہمیشی اولی صفات منافقانی کہ دین اسلام گشتی حکمتی ما قبول نہ کنی چیا گشتی ما دیمقراطیہ لوٹے ماشاءاللہ دیموکراتیہ سکت گئے دیموکراتیہ شرعی چیئے مجھتے دیموکراتیہ ہما ہی کہ درستہ ہوتی حق برسی عجیب اسی یہ معنی ہمیشہ کہ دین اسلام ہوتی حق کا ندم تھی مردمہ اے منی دوستہ یہ مردمہ کے عبران کنتے یک کی چا دعا یا کہ جاہلی وتی دینہ نظر دین اسلامہ یا کہ منافقی پکائی منافق و گیشترہ ہنی بازا بسنبالے اتارا گشتے دین اسلام ما نہ لوٹے مردمان حق ادا نہ کا میں تو کا بغیر مسلمان ہستے مگڑ چیش بکنے بوکش نے کہیا گشتے دین اسلام گشتے بغیر مسلمان بوکش منی دوستا ما چیلنج کنا تاریخ بوانے ہمارے ٹیم کے پیغمبری ات کا نبی صلی اللہ علیہ وسلم دا کے مر چی گا 1400 سالہ گیشی نی چشی دینے انی چوشی مذہبی کے درستی مردمہ ہوتی حقوق کی برابر داتا گا چونکہ دین اسلام داتا گا چیلنج یہودی بکنی شہر کرسچنی بکنی شہر اگا روسی ہے ہمیں کہ کومنسٹی بیتا بکنی شہر اور دیموکراتی ہے ہنی کے دیموکراتی ہے ہستے ہیں چیلنج منی دوستا وحدی کے مدینہ اسلام حکومتی بیتا درست وتی حق برابر رستگا بغیر مسلمان وتی حق برابر رستگا گشتے انما دیموکراتیہ لوٹے گڑا منی دوستا ای مستر صفات ہمیشہ منافقانی کہ گشتے ما دین اسلام حکومت نہ لوٹے دین اسلام حکومتیہ ما نہ لوٹے نن نن دین اسلام گشتے حکمہ ماشاءاللہ و دومی صفات منی دوستا کافران دوست دارا کافران کو دوستی کننتے کافر وحدی کے نام گیرتے لبزی رچا چا دوستی ہے نظر چی ڈولا من کافرانی تعریف پہ بکنا چی ڈولا بغیر مذہبیانی ما نام بگرا اے منی دوستا دومی صفتیں منافقانی اللہ سبحانہ و تعالی فرمائنی بشر المنافقین بان لهم عذابا علیما اللہ اشتے بشارت بدے منافقا کہ آئین اسے دردناک عذابی ما ایر کتا دردناک عذابی اشتے ما آئین اسے جوڑ کتا یا اللہ کہیں آئی منافق فرمائنی اللہ سبحانہ و تعالی الذین يتخذون الكافرین اولیاء من دون المؤمنین ایبتغون عندهم العزة فإن العزة للہ جميعا اللہ فرمائنی اشتے یا ماہا منافق کہ کافران دوست دارن تے مسلمان دوست نہ دارن دوستیاں وتی کافران گو کنن تے دوستیاں وتی بغیر دینا گو بغیر دین والے مردما کنن تے دوستیاں وتی بغیر مذہبیاں گو کنن تے اللہ فرمانے کہ چی ای ابتغون عندهم العزه گشتے چا کافران چیا دوست دار گیا عزت لوٹا مزنی لوٹا گشتے عزت و مزنی اللہ ہے گی منی دوستا عزت و مزنی اللہ کے سبحانہ و تعالی گشتے کافران دوست دار کے مزنی ما لوٹے عزت لوٹے اشانی کر رہا عزت و مزنی نہیں عزت منی دوستا دین اسلام ہے گڑا دومی صفت ہمیشہ کیا دوست دارا ہاں گونڈوا بوشے لاجما کنے بلوش چوک کے شما
بوگش ما انچو ابر کوت نا کنه نو کوش بی کیا دوست دارم نے دوست منافق کافراں دوست دارن تے چھیا منے دوست مسلمان کیا دوست داری مسلمان اللہ سبحانہ و تعالی فرمائیں انما ولیکم اللہ ورسوله والذین آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون الله فرمانی گشتے شما دوست اللہ شما دوست نبی صلی اللہ علیہ وسلم شما دوست نمازی ہیں گشتے شما ڈولے نا اکھے کہتے ہیں اللہ سے نماز کنا شما دوست ہمیشہ ہمشان کو دوستی بکنے کہ زکاة دینتے رکوع کننتے کافران کو دوستی مکنے و تعجب بھائی من دوست ہیں انہیں میں بعضی شباب خاص کر بری بری ہمیں فانی لے جن چی گورن تے کمیز پوٹو ہیں جتا گانتے ہمیں ہستے ہیں کہ جوارہ گوشنتے زانے ہی ہے نا شباب زانتے جوارہ زانے نا ہاو زانتے میں شباب صحابہ ہیں نامہ نزانا چھرے جوارہ منی دوستا بغیر دینی بیتا کوبہ ہے بیتا اسی جنگ کتا بزا آزاتی وستا چھرے مرچی میں شباباں درستا ہمشی پوٹو جتا گا سننا سرا اور لوگاں جتا گا یار اچھے ہنچو ایک میں نوجوان یہ ہمیں پوٹو جتگا منگو تو زانے ہی کہیں گشتے ہو منگو چھے ایشی ہے چھے بارے کجام شہرین کار کتا گشتے ایشی جنگ کتا آزاتی انسانی وستا منگو واقع راست ہیں تھے آبار بلی نبی صلی اللہ علیہ وسلم صحابہ ہیں بھی جنگ کتا آزاتی وستا انسانیت وستا حقیقت وستا کہ مردم دگرانی غلام مبا مردمانی غلام مبان تھے اللہ غلام ببا سبحانہ و تعالی آزاتی حقیقت ہمیشہ کہ وہ تھی شہوتانی غلام مبے کہ دیگران تو غلام ما بے یقین غلام بے اللہ سبحانہ و تعالی نبی صلی اللہ علیہ وسلم بھی جنگ کتا اور دومی چیز ایک کافری بیتا بغیر دینی بیتا کومنسٹی بیتا اس کومنسٹی معنی زانی چیئے تی رب نمانی تی نبی صلی اللہ علیہ وسلم پیغمبر بزن دروگ باندے کا گوڑا مگر روان شیئے دوست دارا کہ آزاتی اس سے جنگی کتا منگو شر انی بے مردمی بیتی شر مردمی آزاتی اس سے جنگی کتا شر کار کن بلے تی مات پتا مدن زائدہ گوڑا تر دوست دارے تو پوٹو اے جانے سننا ہے سارا گوشتے ہیں نا مگو تی دین آزادے گی تی اسلام نمنی تی نبی نمنی تی تی قرآن نمنی تی منی دوستا لازم مکم اکل بکنی بزانی گوڑا دومی صفات ہمیشی منافقانی کافران دوست داران کافران دوست داران تی سیمی صفت مسلمان زیادہ ہیں عجیب مسلمان زیادہ ہیں تے ہو مسلمان زیادہ ہیں تے مسلمان سر کلا کی زیرا اللہ سبحانہ و تعالی فرمانی یحذر المنافقون ان تنزل علیہم سورة تنبئهم بما فی قلوبهم قل استهزئوا ان اللہ مخرج ما کنتم اللہ مخرج ما تحذرون اللہ فرمانی گشتے منافق ترسنتے کہ اللہ بلکہ اما ٹیم کئی منافق ابر کن گئے اما ٹیم نبی صلی اللہ علیہ وسلم گشتے منافق ترسنتے کہ ہنچے آیت اللہ بلکہ ہنچے آیات سورۃ نازل کا محمد سرا مسلمان سرا او میں حقیقت ظاہر کہ میں دلان تو کچھ ہی ہا اللہ فرمانی گشتے بخش کلاگ بھی زیر ہے مش میں حقیقت ظاہر کنا گشتے کلاگ بھی زیر ہے مسخرہ بکنے میں شما حقیقتا ظاہر کنا اللہ سبحانہ و تعالی فرمائنی گوڑا منی دوستا کلال زیرانتے مسلمانا دین دارا خاص کر منی دوستا نبی صلی اللہ علیہ وسلم گو صحابیاں یا روچی درد کگا رو گئیتا جنگی غزوہ تبوکا غزوہ تبوکا رو گئیتا منافق بھی گونیتا منافقا واتموتا ابركو قلت ما رأينا مثل قرائنا هؤلاء أرغب بطونا ولا أكذب ألسنة ولا أجبن عند اللقاء كافر منافق واتموتا شان ابركو شي قلت ما إشاني دولي قراء كيا وشقبا حافظ قرانا بزا نبي صلى الله عليه وسلم وما صحابين كشر صحابين بكاين مؤمنا منافقا واتموتا قلت إشاني دولي ما نيتا وروك قلت ورقا بس بوكشي وروكا و دروغ باندا اكذب السنه گشت دروغ باز باندا و اجبن عند اللقاء گشت بزدل جهادا اکی منافق نکایا وش گیا نبی صلی اللہ علیہ وسلم و صحابہ
الله سبحانه وتعالى آيات نازل كتا سورة التوبة قل أبي الله وآياته ورسوله كنتم تستهزئون لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم الله قشتم بوكشيك شو مكايا كلاك زير جاي الله آياتا نبي صلى الله عليه وسلم پیغمبر کلاک زیر گئے اللہ دین کلاک زیر گئے گشتے شما کافر بیت گئے مسلمان یرند شما کفر کوتا او منی دوستا ہنی ایمیتو کا باز ہستا کیا مدام گیشتر کلاک زیرن تے طالب علما ملیاں کلاک زیرا عالما کلاک زیرا داعیاں کلاک زیرن تے آ داعی جھندہ نہ لوٹتے آ لوٹتے کی مستری چیزی وستہ برسیتے آ لوٹتے اگا تھو مرچی مجلسہ نشتہ تی دیما عالمان سرا کلاگ زیرے تی دیما داعیان سرا کلاگ زیرے تی دیما دین داران سرا کلاگ زیرے باندہ تی اعتبار پروشتے چا عالمان چا دین داران ترا گوڑا رند دین جند ہوں دوست نبی تو گشا گئے عالم میں داعی ڈولیں گوڑا دین میں چیز ڈولیں دینے ایک وطار دین پابند کنا ایک میں عالم ای ڈول ہیں بڑا تو دینا چی دیر بے منی دوستا منافقان مقصد ہمیشہ منافقان مقصد ہمیشہ کلاک زیر گا مسلمانانی دیندارانی اے منی دوستا میں تو کا ہستے و افسوس بازی مجلسان چیز ہستا منی دوستا ای چیزان چی بایدے ما وطار بسم بالی و اللہ سبحانہ و تعالی چو ما گو منی دوستا ایوکا ملین سرا عالمانی داعیان کلاگ نزیرا انا عبادتان سرا بھی کلاگ زیرا مزاق کنا اللہ سبحانہ و تعالی پرمینیتے الذین یلمزون المطوعین من المؤمنین فی الصدقات والذین لا یجدون الا جہدہم والذین لا یجدون الا جہدہم دا آخر آیتا اللہ سبحانہ و تعالی دا چی برمانی گئی گشتے ہمیں مردما گندے کہ ہمیشہ گشتے کہ کلا گزیرا کیا گشتے صدقہ دایو کن کلا گزیرا صدقہ دایو کہ صدقہ دین تے اللہ نام دین اسلام نام گشتے منافق کلا گزیرا گشتے اگر مردوم اللہ فرمائنی گشتے اگر مردمی مسلمانی بے زیا کم بدن تے غریبی گشتے مزدور لا یجدون الا جہدہم گشتے ہمیں چوکے وتی مجہود ائیے ہمیں چوتی مزدوری گشتے کم میں چیز کہتے ہیں دا مثلا انی مثال مگوشی بیا صدقہ جمع کنی یک کی چھے شمار پاد کے مردمی غریبی مزدوری دیناری دا اگر پنچ روپے دانتے اگر کم تیر منافق چی گوشا نندہ کلاگ زیرہ وطموتا گوشتے اللہ تی پنچ روپے حاجت نی دگی اکی گوشتے کہتے زیادہ دا گوشتے ہاں اے ریا کنے گئی کہ مردم منا بگن دا ما زیادہ دیا ایونی دوستا موجود بیتا و دنی گا چی ہے اسی مقصد چی ہے تاکہ ترا منح بکنن تے دین خدمت وستا تاکہ تو چرم بکنے نہ زیادہ داد کنے نہ کم داد کنے ایشان منی دوستا مقصد ہمیشہ ایشان مقصد ہمیشہ کلاک زیر گئے کہ دین اسلام مردم خدمت مکن تے مسلمان دین اسلام خدمت مکن انتے ہمیں ڈولا منی دوستا مثال رشان کلاک زیر گئے اگا مردم ہوتی شلوار لک کتا سنت مطابقہ کلاک زیر گئے اے منی دوستا درو منافقان صفاتاں ریش کئی امرے اے ریش منی دوستا گا ما داشتا گا ما کئی وستا داشتا گا اللہ امرانا نبی صلی اللہ علیہ وسلم پیغمبر امرا ایو سنتی بچہ آکے ریشا مردم نداری تے آ دگے ابرے آ گناہ گاری ای گناہ پہ بلے منافق کلاک زیرا آ دگے ابرے آ گناہ گار دگے ابرے آ گوتی رب در اللہ بزانتے یا کہ ای بخشتے اللہ سبحانہ وتعالی بلے کلاک زیرا گے کفری تو دین اسلام میں بزا احکامان سر کلاک زیر گئے ہن چو منی دوستا یار اندی من پیسر چونائی بائی لوک سا ہمی کے انٹرنیٹ بائی لوک سا منی واز بیتا گا چی ادرستان واتی ہمی کے روم کھڑو گشن تے ہستا ادھا سیاست دان نشتا گا ادھا ملا میں ڈولی نشتا گا ادھا ہن چی کے مثلا شہر جانا بلوچی ہر چی اتارو رومی ہستے ہن چو کے بلوچ گشن مور گوتی رمارو ہر چی طرح دوست بھی تو ہمائن مجلسا روے نیندے منا لہتی میں براتا گو گشتے ہمی مردم کے سیاست روما نندر تھی کم وچو دلگرانا شمارا جی گشتے مولا میں کر رہا نیائیم مگو میں براتا چھتا منا روی کر رہی بلوچا میں وہ تھی براتا اگر لوٹھان تھی مراوی کر رہی مارا اجازت دیا ما ہمشی نشتے کے دنگا ابدا روما میں ابرائی تھا منا گشتے ہائیں ہمی کے سیاست روما جی ماستر اتکا مگو شاری کل انگریزا نگا انوائٹی کنے مگو بیارتی میں کر عبری کنے امشی آت کمائی کر رہا منگو واجہ چوشی ابری بیتا او ما شما درو براتی اگر شما منا اجازت دے مکایا
گشتے شہر رہے ہیں مائک کے زو واجہ ہے گشتے ہیں نا مائی شمع درمیان آسمان زمین فرق ہیں عجیب ہاؤ بارے چھو تو گشتے تھاؤ بیا باندھے میں روما بلندے میں کوٹ کا واز بکنے درو پٹی پٹی رش بدارا بلندا خیال بکنے میں دوستاں بلوچی یہ گشتے میں مسلمان ہیں مانگو شہر رہے ہیں مائی کیا بدے منا کل بلوچان گیا مانگو بچے ریشان دارک ندارک تو ماسٹر ہوتے اور روم تھے کوٹک تھے ودی کے تو ماسٹر ہوتے بولے احترام ابے کا نبی صلی اللہ علیہ وسلم سنت ہے بلوچی راگا مائل مارا مارا ہوئی آنگا بل مولا ہی شاتر ہیں مانگو احترام ابے کا تو ریش دار شر ندار شر ماسٹر ہوتے بولے احترام عزت ترک نگ لوٹی تھے منی دوستان کو ہمیں ڈولا کلاک زیرا وہ ہنچی ہستے منی دوستا شی اچھی گیشتر مثلا جنت سر کلاک زیرا جنت وہ حدی کسایا کارے کلاک زیرا مثلا دوزہ کسایا کارے کلاک زیرا ادھر منی دوستا منافقان صفاتا مسلمان کدی بھی اللہ آیاتا سر کلاک نظیری دین اسلام آیاتا سر کلاک نظیری او منی دوستا ہمیں ڈولا چارمی صفات منافقانی منافق منی دوستان چو دو کا ٹھنگا نہ ای نیم گایا نہ کہ آ نیم گایا درت کے گا تو کا ہر چیز کی کامیابی ہمیں ای نیم گا رہا کومنسٹ وحدی کے روس درت روس الیٹک بیتا روس پروشت اتحاد سوویتی پروشت شوتا ہنی ہمیں کے سائیکولر بشنتے ہنچو بشا انگریز سائیکولر علمانیہ علمانیہ معنی چی ہے کہ دینہ چا دینہ ایک کر رہا کنے گوشتے دینہ ہوتی مسیح تا بل لے اندھی کہ مثلا یورپ درو ہمیں ڈولا ہیں یورپ پہ اندھی کہیں اشانی حکم ہمیں ڈولا علمانیہ گوشانتے علمانیہ بسے سائیکولر سائیکولر معنی ہمشی گوشتے دینہ تو ہوتی کہ مسیح تا کان تر مائی گو ما کارنی منی دوستہ منافق میں بلوچان تو کا ہستا وحدی کے کومنسٹ ہستا کومنسٹ جو طاقت وارا شوتا لیٹک بیتا کومنسٹ بازی کومنسٹ بیت ہوتی دینہ شیلو کو مسلمانی کومنس واسطے چارتے روس پروشت شوتا امریکہ ہنی لیٹر کا انی گشتے ما لوٹے المانیہ بے بے ما لوٹے سائیکولر بے بے ما لوٹے ڈیموکراتیہ بے بے ہمیں ڈولا منی دوستا مطلب گو اگر دین اسلام واسطے گندے تک درت کے دین اسلام تھا کتے مضبوط ہے کائیں تے میں پوچھتا میں رندا کپا منی دوستا تو کا ٹھنگ تگا ہر بری یکیے لٹ کے پوچھتا آیا چیہ ہوتی تو کا عقیدہ پکا ہی نیستے پکا ہی دین نیستے وتارا اللہ سبحانہ و تعالی فرمائنتے الذين يتربصون بكم فإن كان لكم فتح من الله قالوا ألم نكن معكم وإن كان للكافرين نصيب قالوا ألم نستحوذ عليكم ونمنعكم من المسلمين الله برمينيت گشتي هي هميشه منافق کی شما انتظار ہے نشتگا چارا گشتا اگر اللہ شما را فتح دا کائنت شما کر کہ ما مسلمان نہیں ما مسلمانی چوک نہیں ما شہادت کاری ما شما گومائی گشتا اگر اللہ کافران بحری بدا باہر کدی کدی مثلا مسلمان شکست ورنتے گشتے روانتے گوڑا کافرانی کر رہا کافران وستے گشتے چھے ما مسلمان گوما نبی تگے مارا طاقت بیتا اگا ما لوٹتے ما مسلمان گوما جنگ کو تگا بھلے ما جنگ نہ کو ما شمع گوما بیتے کدی اگا مسلمان اللہ سبحانہ و تعالی کافران باہری بدانتے اگا مسلمان فتح دا مسلمان نکر رکایا امیر اللہ منی دوستان گوڑا والله سبحانه وتعالى فرميني إن المنافقين يخادعون الله وهو خادعهم وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراؤون الناس ولا يذكرون الله إلا قليلا مذبذبين بين ذلك لا إلى هؤلاء ولا إلى هؤلاء ومن يضلل الله فلن تجد له سبيلا الله فرميني گشتے منافق الله ہنچو کے گشنتے دوکا دگا دگا کننتے بلوچے دگا گوشنتے نا مخادعہ گوشتے اللہ آیانی دگائیں دگا کن گوشتے اذا قامو بچہ صفات چیاں اذا قامو الى الصلاة گوشتے اگر بیائنتے نماز قامو کسالا پا ادکائنتے پا بیتا ہم بولی پا گرانی کائنتے نماز نماز سختی سرائش پورے بوجی سرائنے یراؤون الناس گوشتے مردمانی ریایہ کننتے کہ مردم مارا بچارہ تھے ما نماز کنی مردمانی وستا ولا یذکرون اللہ الا قلیلا اللہ ذکر نہ کنا مگر پکم اللہ ذکر کنا مذبذبین بین ہؤلاء و ہؤلاء اللہ گشت تو کا چ درنج نہ انم گایا نہ انم گایا
الله فرمني ومن يضلل الله فلن تجد له سبيلا قلت الله كايه گمراه كان ايتو شرين تشكين راه بيشداش نكنه بزوتي كوتكين كارا يا الله گمراه كوتغا وتي صفات الله سبحانه وتعالى گمراه كوتغا او همي رول مني دوستا پنچمي صفات منافقاني ادرسان چي مهم ترين صفات الله سبحانه وتعالى فرمني والمنافقون والمنافقات بعضهم اولياء بعض يأمرون بالمنكر وينهون عن المعروف الله فرمني گشت منافق مردين وجنين ايوك جنين مردين نها منافق جنين بها الله فرمني گشت منافق مردين وجنين وتموتا چي گشت اي صفات گشت يأمرون بالمنكر بديه مردما دعوت دينتي کہ مردم بدی بکا او نیکی مردم منع کننتے بدی دعوت منی دوستان چی ڈولا دے ہم بدی انی گشتی خور بے جنین مردین فرمانی استے آزاتی ناما جنین بلو تی لوگا در کہتے رو مجلسان خور بھی گو مردینانی گو ما اجتماعا از آزاتی انسانیت چمو چی مردم منع کنے ما لوٹے ما دیما بروے ما بلوچ پش کب تگی ماشاء اللہ تو ہم یہ ڈول پش کرتے گے کہ جنین اسی ستر کو تھا واجہ ہمیشہ نا منی دوستان گوڑا مستر صفات ہمیشہ بے بچہ رہنے سنبھالے ہوتا رہا لوٹنتے منی دوستان میں جنینہ در بکننتے لوگا چی میں لوٹنتے میں جنینہ نی برکین دیر بکننتے لوٹنتے میں جنینہ نی حیاء ببرنتے پا آزاتی نامہ پا علم ناما پا دیما روگے ناما پا انسانیت ناما چی انسانیت چیز انا انسانیت ہمشی کے مردم تی دینا یلو بکا انسانیت ہمشی کے مردم تی گیرتا یلو بکا انسانیت ہمشی کے بے گیرت بھی بیتے و تی جنین بیبا مردینان تو کا بنا دی نکتے کہ منا انسانیت تو کا انسانیت ہستے ما علم علم حاصل کتا منی دوستا اگا مردم دین نے تو گیرت مردم نہیں لیتے ہمیں ڈولا منی دوستا ماں بلوچ بیتے گئے بلوچ درستا چی مزرین غیرت دارتری مردما اے منی دوستا منافقا ماں سنبھالے ماں شمارا گوش گئے ہرچی کے شمارا جنین ہستے ہرچی کے شمارا چھوکھا او جنین چھوکھ ہرچی منی میں مات گوہار منی ابران اچ بکنا بے سنبھالے وطارا شمی عزت منی مات گوہارا شمی برکائی تو کئی شمی عزت منی مات گوہارا شمی ستر تو کئی منی دوستا میں دین اسلام منع نہ کنتے کہ جنین آدم علم حاصل بکا پروانی علم حاصل بکنتے بلے ستر بھی بیتتے ہیں اسلام طریقہ بھی بیتتے ہیں منی دوستا انی یورپ شما انٹرنیٹ بپترے بچارے یورپ امریکہ ہنچی ہستا انی ہمی چیزا لوٹ گئے کہ جنین مردین جدا بے بنتے ہیں اسکولان تو کا ہر رو منی دوستا امریکہ تو کا نزانہ چونت ہزار اگر چونت ملیون کی یورپ پیدا کی بھی ہمی چیز تو کا چی انسانیت ہمیشہ ہمی چیزا ماں لوٹے آسا کارانتے پٹول کر رہا ایک رہنتے گڑا بون گریتے نا منی دوستا امریکہ تو کا انی اچھی اسکول پچ کو تکی جنین جدائیں مردین جدائیں اے گوشا اننا ما لوٹیں جنین مردین ہور بے ما پرواں نہیں استے انسانیت تے ڈیموکراسی ہے اوشا بے بخش منا توکین چھ ڈیموکراسی ہے اکی مردما اچھے دین اوتی عزت دی رکھا منی دوستا میں پش کب کے وجہ اے نہیں میں پش کب کے وجہ منی دوستا موتی دینا چھ پش کب تگی منی دوستا انی شما مشکل میں ہمیشہ وجہ شما کنچو زانے مثلا میں بلوچستان اما ہی ظلم تو کا بیتا ہو دنیگا ہی سر ظلم بھائی گئے ما پش کب تگی میں پیرین علم نہ بیتا پیرین گیشوتی ڈگار ہو گیشوتی باغ ہو گیشوتی مزدوریہ نہ بیتا گا ہنچے ٹیم بھی یختی ہیں لختی فرصت رستہ کہ علم حاصل بکنا کجا شتگا کجا نیم گا کومنسٹ نیم گا روسی آئی نی اشا ہمی علم آرتا بازینا پہلا انتا میں ملکا مردما نی توکا میں مردم گیشتر انی علم ہستے الحمدللہ میں توکا عالم ہستے بلوچان توکا یعنی علم ذاتکار ہستے بلے ہمیں علم امی مردما نی توکا پہلا انتا گے کہ میں پش کب کے وجہ میں دین اسلامی گڑا مارا چی کنگی دین اسلام یلو کنگی نی گڑا ما دیما شد کنی وہ غلط تھی ای یا کہ جاہلی ماں ہنچو پیسر آگو یا کہ منافقی منی دوستا انی ماں شما مردم کچھ یورپ پر روی ہوانا گا نا علم حاصل کنگا پیسر منی دوستا یورپ اتکے گا مائی کر رہا
وحدی کے اندلوسا اندلوسا اسپانیائی وحدی کے میں مسلمانی انہیں حکمتی بتا یورپ پہ مردم اتکے گا میں کر رہا علم حاصل کرنے گا منی دوستان بوان تاریخ میڈیکلی بکنی شہر ارچی ارچ سائنس بکنی ہرچ قسم میں کر رہا بتا میں علماء اکتشاف کو تک درگیت کرا رندہ منی دوستان وحدی کے اے مزنی یک جنگی میں مسلمانہ نے سرا اتکا درستی کافر ہمیں کے حرب صلیبی گشنتے جمع بیتگا میں مسلمانہ نے ملک پروشتا گئے میں علم درست زورتا گنتے میں کتاب درست زورتا گنتے منی دوستان میں پشکبہ کے وجہ یہ نہیں کہ موتی دینہ پابندیں میں پشکبہ کے وجہ ہمیشہ کہ موتی دین یا لوگ تھا تاریخ ابوانے بچارے منی دوستان گوڑا ماستر صفات ہمیشہ اے بدی نیم کا دعوت دینتے کہ مردم بدی بکا پروانی شراب ورگ چیئے جنی چک لوگا در کے بلے در کہتے ہیں ماں نگشی جنین چوک کا بند کر لوگا پیسر بلوچے یا خبری کتا گشتے جنین چوک کے لوگ سہ جا گئے ہیں یکی پتے لوگی نہیں پتہ مردے لوگی پتہ خبری مگشی یہ راست نہیں یہ بلوچی عبری جنین چوک بلی در کے علم حاصل کا بلی جنین دیما روتے بلے پچی پا اسلامی طریقہ وہ تھی برکہ بھی بیتے وہ تھی سترہ بھی بیتے جنین جنینان گوما بی بی مردین مردینان گوما بی بی چی لازم ہور بی با منی دوستا اچھی عربی دراسات گشن تے بلوچی اچھی گشن بلوچی من چہ زبر نہیں دراسات یعنی ایک چیز یہ سارا من لوٹا زانا بحر نے پبلک چطور میں ایک دراسہ ہی کنا چھی گشن تے ہا بحث گشن تے عربیہ منی دوستا بیچارے امی دراسہ ہستا نا یورپی ملکاں کمپیوٹر انٹرنیٹ بہتر بیچارے ہر یونیورسٹی ہستا ہر جامعہ ہستا کہ آیا نی تو کا جنین بچا کھورا گڑا آیا نی وانک بھی شر نہیں چی وستا مرد بچا کھوہدی کے کہتیں کلاسا نیندی یک جنک جنین چوکی شر رنگی نشتا کو میں آگ گیشتا ہمشیا نہیں آکو جا وانیت تے صحیح ہے گئے انہا اور جنین چوک بھی ہمیں ڈولا منی دوستان جنکا ہوا تے یعنی دراسا کو تکی یورپا یہ چیز ہستا گوشتے آگا ہمیں کلاسا نی تو کا ماں بچکانگو ہو رہے گوشتے میں مسترے فکر ہمشی ماں چھتو وطارا بسم بہینے چھتو مارا بچک مارا بچارا بلے وحدی کے ہنچی جدا کو تکانتے خلاص نی جنین چوک زمانا وانی گئی ہیں دیکھے مردین چوک نہیں منا بچاری تے جنین آمانی دس گوار منا چاری شار بچاری زرے اور مردین چوک ہمیں ڈولا وحدی کے جدا کو تکانتے آوتی وانگا شتر بیتگا چیا آئیے وہ تھی فکر آئیے وہ تھی احساس بھی تھا بس من وانگی ہیں منی دوستان گوڑا ای چیزا بے سنبھالے ای چیزا بے سنبھالے منی بلوچاں منا افسوس ہیں واللہ منی دوستان کل دل کل بلوچاں گا دلا چی آہ در کے دل ترکیتے ہیں ای چیزاں کے مرچی ماں بلوچاں تو کشکن گئی بے سنبھالے منی دوستان اتارا شانچی منی دوستان ای مزنی موضوع چونہ یا اگر ما شی بلوٹے ابر بکنے یک مجلسی مارا بس نہ بیتے شر منی سر واجب چی من چی بکنا منی جانتا منافقان صفات چی ہے نا منافق کیا گوشک بھی منافقان صفات شر نیما مسیتا دا نشتگی من جانت منافق کیا منافقانی چیرولا خطرناک میں سرا آئین صفات چی ہے و ہنی بے ٹیپ بے گئے دیکھے مردوں بھی بلکہ عشق کرنتے بحرین دھوکا ڈرنا جنین مردین شر من چی بکنا من عشق تا نہیں رہا لوگا واپس اینا تیسرا ایک وزیر واجبی ہستے درستی مسلمان نی تو وحدی کے مسلمان یہ تیسرا ایک واجبی ہستے اولی واجب ہمیشہ منی دوستا منافقان ابرام اگر منافقان ابرام اگر منافقان ابرام اگر اگر تو ذات کے پلانی واقعی ہنچو صفات منزانہ شیتو کا منافقی صفات ہستا بسم بال وطار بچارین ای ابرا مگر بلکی طرح کدی کدی نصیت کا شرری چیز گوشی بلے آ نصیت وجہ ادگی چیز لوٹی منی دوستے ایک قصہ ہی کارن تھے حقیقت قصہ نہیں بلے شیتو کا ایک عبرتی ہے گوشتے ایک مرد وبتگا ایک دیوالی ساہے گا ای دیوال چو کپ گیا ای مرد امدہ وبت ساہے گا ات دگے کماشی مردی پا دکو گشت پا دا پا دا شیا گشت پا دا دیوال کبھی گین تی سرا کبھی اے مرد وادی کے پا دا تھن چو یکر ربی دیوال کبت اے مرد شو شی شوگر گے گشت تو منا بچارین تا چموتا تو کئی بلے گشت ما شیطانا گشت کئی ما شیطانا ابلیسا گشت شرطو چی منا بچارین تا
گوشتے ماترا نواز چار تھا کہ تم میرے پریشان ہے بہ گوشتے ہم ماترا ہمیں وسطہ بچار تھا اگر دیوال تھے سرا بیک اپ پیتے تو میرے شہید دے بے کم بہمانا لوٹا تو شہید بے بے شہرے میرے دوست منافق ہمیں ڈولا بڑی بڑی طرح کے نصیحت کا او گیشتر منی دوستا میں تو کا کائن تھی میں بلوچانی تو کا پا قومیت نامہ احسن پا بلوچ قوم نامہ کہ مارا ہوتی قوم دوست بھی قومی عبر کا او دوستا ہوتی قوم منی دوستا دوست بھی اگر ما یکی بگن دے میں قوم باؤں اچھتا تھا میں قوم بار عبر مارا دوست بھی نا میں ہم دا چی کہتے ہیں آتا ہی نصیت وستا بھی واب نہیں تھی شہری وستا آلوٹی ترتی دینا چی دیر بکنتے الله سبحانه وتعالى فرمينتي سورة الأحزاب يا أيها النبي اتق الله ولا تطع الكافرين والمنافقين الله محمد صلى الله عليه وسلم مخاطبة كنقين قلت يا پیغمبر بطرس چا الله وخبردار بي چا كافران ومنافقان كافران ومنافقان عبر مقر الله كيا وش قي محمد صلى الله عليه وسلم قلت مني دوستان شبابا خاص کر شباب میں کچھ گیا سنبھالے اتارا سنبھالے منی دوستاں واللہ منی دوستاں منا یک شمع وستے ایک مزرین دوستی یہ ہستے ہیں میں ابران کھن گیا دل تھوکا چی واللہ منی دوستاں میں گندہ منی بلوچان تھوکا بعض کوشش کھن گیا کہ خرابی بھی آرنتے لیکن کامیاب لما انشاءاللہ میں بلوچ دیدارے مردمی میں بلوچا ہوتی دین سارا عزتیں ہوتی دین دوستی ہستے نے انشاءاللہ کامیاب نبا ان چیزاں اور دومی چیز میرے دوستاں کاف اولی چیز مگو ابرا مگر تے دومی چیز دوستی مکنے منافقاں کو دوستی مکہ چیت دین دشمنی شباباں نوجواناں کماشاں اتی دین دشمنی اما دین کے اللہ ترا داتا اما دین اللہ کے تر بچا رہتا اتی دین دشمنی او اختلاف مبے یک چیزی میں دوست ہے ایک واجبی دیکھے ہمشی دوست آئے مدارے او اختلاف مد مبے وط موتا مثال ہنی یک مرد دی مازانت کی منافقی صفاتا مازانے کی منافقی لہتی اوشا انہ پروانی شیئے کو شر رہی مرد دی دوستی کنے لہتی اوشا انہ دوستی نہ کنے چی اختلاف بھائے میں ابر یک کی بھی ای منافقی میں دین دشمنی خلاص اللہ سبحانہ وتعالی فرمائنی تے فما لکم فی المنافقین فئتین واللہ ارکسہم بما کسبو اتريدون ان تهدوا من اضل الله ومن يضلل الله فلن تجد له سبيلا الله فرمي وشتي چيه شما اختلاف دو جماعته منافقان باريا وشتي تگل تگا اي وشتي الله تگلين تگا وتي كوتگين كارا تگل تگا چ دين اسلاما منافق بي تگا اي تگل تگا وتي امانه چ غدار بي تگا چيه شما اختلاف وشتي دو جماعته کي وشتي دوستي داري کي وشتي دوستي نداري یا کی اشتے نہ شر مرد یا کی اشتے شر مرد نہیں یہ منافقی یلو کنے اوتی ابرا یک بکنے خلاص من دوستا ای واجب میں شو مسرا او دیکھے من دوستا چار میں واجب ہمیشہ کہ ما جہاد بکنے اوئے مزے نے ابری ہاں جہاد بکنے ما منافقانی خلافا زہم مزے ان ہمیں اس طرح سے نہ کہ گشتے مسلمان چیاں ٹیررسٹ انگریزی ہے کشاں دہشتگرداں ارہابیاں کشنتے مردماں سلاح مزیر اللہ سبحانہ وتعالی فرمائنی مخاطبہ کرنگے نبی صلی اللہ علیہ وسلم یا ایوہ النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم ومأواہم جہنم وبئس المصیر اللہ فرمائنی محمد صلی اللہ علیہ وسلم گشتے جہاد بکن کافر و منافقان و ترند بی سرش چیہ کفر کو تگی انما اوشی انما اوتی شریعہ ظاہر کنی آمارا کو بدی کن گایا میں محمد صلی اللہ علیہ وسلم پھانگے برا زائد ہاں میں دینہ بدی گوشی مگر شاید انما اوتی اخلاق شہر کنی اخلاق شریع جاگہ دگیری تو اگر تو مجلسی یا نشتے تو منافقی دی تو ترند بھی سرائی تو ممن انما چی بکشا چھتو چی بکشا اگر مجلسی تی مات پتا زابدن تو بس کنے بس نہ کنے نا جوابی پتے دین مائل دین بارے ابر کنتے من دوستاں گڑا ما جہاد بکنی جہاد معنی چیئے جہاد معنی نبی صلی اللہ علیہ وسلم منافقان کو جہاد نہ کتا عبداللہ بن عبید بن سلول رسول اللہ سختن کتا مدینہ بتبل رسول اللہ جہاد نہ کو جہاد چی ڈولے جہاد معنی چیئے تو آئیے دیما بوشت
اگر آپ بدیں خبر کہاں یہ بدیں خبر آ تو مردمان اس سے ظاہر بے کہاں, اگر دین بارے غلطیاں بر کہاں دین تو ظاہر بے کہاں. تو مثلا طالب علمی ہے ترا علم ہستی تو لکھت کنے ہمیں کہ شی گوشانتے مقال لکھتے آرٹیکل چی آرٹیکل گوشانتے بلوچی ہے بلوچی دور انگریز ہم مرچا مزانے ہمیں کہ آرٹیکل لکھتے تو لکھا گزانے بلک دین اسلام بارایا تو ابر کت کنے مجلسہ ابر بے کہاں دین اسلام بارایا تو مجلسی نندے ابر بے کہاں تو جنینی شر مردینی شر ترا فخر بھی بیتے ہوتی دین اسلام بارایا جہاد معنی ہمیشہ زخمی مزیر مرو گردن مجا اے نہیں جہاد نا جہاد یہ نہیں جہاد معنی ہمیشہ کہ تو دیمے بوش کلم والا کتی کلم استعمال بکان آ کے زبان ہستی ہوتی زبان استعمال بکنتے آئی کہ مزنی ہستی سرداری مزنی مرد مردم آئی ابرائی گوش دارا اوتی قوما بھی گوشتے شان بارا شان حقیقت ظاہر بکان جہاد معنی ہمیشہ منی دوستاں ہمیشہ جہاد وشنتے اے منی دوستاں گڑا میں شمی سر واجباں واجب شمارا گوش گیا میں سر واجب ہاں ماں باپ سے مال ہوگا مقصد نہ مانا شکار ہے ان ترکار ہے تو دین اسلام تو مسلمان ہی ہے ترکار ہستی میں شبابا میں نوجوانا میں جنینا میں جنین چھکا میں گہارا کماشا درستا کماش تو لوگا نشت کت کنے وہ دین اسلام میں بارہ ابر کت کنے وہ تھی چھکا نہیں گما وہ تھی جنین گما منی دوستا چی وستا افسوس ہمیشہ کے بعض مردم میں طرفداری کنتے منافقانی زانتے کے منافقی ان پروانی سین بلوچی نبی صلی اللہ علیہ وسلم تی ناکو اگو جنگ کو ابو لہب رسول اللہ حقیقی ناکو نہا ادھگے کافر در حقیقی رسول اللہ تی مردم نیستا قرائش درستے مسترے قبیلے تا عربے رسول اللہ ناکو ابو لہب ابو جہل مزریک وتی قوم سردارا صحابہ نگو ان ایم وتی گن فروانی استین وتی گن ہاو وتی گن دوست داری وتی گن عزت بکا بلے وحدی کے وتی میں دین خراب گشتے گڑا وتی گن نہیں مر دین وتی دوست تر بھی چوتھی پتا چے چوتھی ماتا چوتھی چوکا چوتھی مالا چوتھی جندا مر وتی دین دوست تر بھی ہاو مکسی سر سختی نہ کنے ما کسی سر ظلم نہ کنی بلے میں دینہ بھی مگو اگر تو لوٹے ماتے عزتہ کنی تو میں دینہ بھی عزتہ بکان اگر تو لوٹے ماتے کمہ سخت بھائی تو میں دینہ سر سخت ماتے بھی واتی لٹکا تھاب دے ما لٹکا بورت بھی کنی کل بلوچی ہے میں در رہوں بلے انگا مسلمانی ہے ماں گوڑا منی دوستا ہوں واللہ سبحانہ و تعالی آخری ہمیں دعا کنا کہ مارا شمارا دین پابندی توفیق بدا کہ منافقان اللہ سبحانہ و تعالی پاشک بکا و ناکام بکا اللہ آئین حقیقتا میں دیما ظاہر بکا او میں کہوں میں دلے توکا جنینانی مردینانی چھکانی مزنینانی جنکانی بچکانی دین اسلامی دوستیا بدنتے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین وصل اللہ وسلم على نبینا محمد وجزاكم الله خير وشم باز مهرباني کوشما نشتگه ایواز گوش داشتا و آخری شما وسته گوشگ بیتے ملائکت اللہ سبحانه و تعالی کر را گوشنتے اللہ گوشتے ما شما را گواہ کتا ہے ملائکتا شانی وسته ما گوشم پادائی کہ شما سجین گناہ بخشتگا کہ شما مبارک با